जरा सबर करो बोला धक्का मुक्की नहीं करने का. ان ٻار کي خبر آهي ته ان نعري جي پويان تنهنجو پيء برباد ٿي ويو، تنهنجو ڏاڏو برباد ٿي ويو، تنهنجي ماء کي ڪاري سائي ٿي پئي، تنهنجي ڀيڻ خون ٿي وئي، تنهنجي ڳوٺ جي ڇتيون وهنديون رهيون جيئي ڀٽي جي نعري جي پويان، تنهنجون زمينون برباد ۽ ويران ٿي ويون، تنهنجي فصلن جا اگهه ڪري پيا. تنهنجي مٽن مائٽن کي يوريا ڪونه ملي، ڪڻڪ جو باردانو ڪونه مليو، ڪماد جو اگهه ڪونه ٿيو. جيئي ڀٽي جي نعري تنهنجي اسڪول مان استاد گم ڪري ڇڏيا. جيئي ڀٽي جي نعري ۾ تنهنجي اسپتال مان دوائون چوري ٿي ويون. جيئي ڀٽي جي نعري ۾ تنهنجي روڊ جا پئسا کاڄي ويا. جيئي ڀٽي جي نعري ۾. چرس، آفيم، آئيس، گٽڪا، ٺرا تنهنجي ڳوٺن ۾ عام ٿي ويا. جيئي ڀٽي جي نعري ۾ تنهنجو روزگار پيء جو کسجي ويو. تنهنجو پيء جيڪو روز تنهنجي ماء کي اچي مار ڏئي ٿو، ان ڪري جو ٻاهران ويچارو زندگيء مان بيزار ٿي اچي ٿو، ڌڪا جهلي ٿو، روزگار ڪونهي، اچي ٿو گهر، سوچي ٿو ته مون وٽ پنهنجي ٻچن جي مانيء جا پئسا ڪونهن. پوء ان ڪاوڙ ۾، ان ڏک ۾، ڪڏهن ٻارن کي ماري ٿو، ڪڏهن زال سان وڙهي ٿو. ان ٻار کي خبر آهي ته آئون جيڪو جيئي ڀٽو جو چئن سالن جي عمر ۾ نعرو پيو هڻان، جڏهن وڏو ٿيندس ته آئون بيروزگار هوندس، پنهنجي پيء وانگر. مون وٽ پيٽ ڀرڻ لاء ماني ڪانه هوندي. مون وٽ کائڻ لاء ڪجهه ڪونه هوندو. ان ٻار کي اها خبر آهي ته ان جيئي ڀٽي جي نعري ۾ هن جي گهر تي روز ڌاڙو ٿو لڳي. هن ٻار کي اهو احساس آهي ته اهو جيئي ڀٽي جو نعرو هن لاء قتل جو پروانو آهي. هن لاء ڦاسي گهاٽ جو اعلان آهي. اهي جيئي ڀٽي جو نعرو سزاء موت جو فيصلو آهي ته جيئي ڀٽي جي نعري ۾ ان ٻار کي ان جي ايندڙ نسلن کي سزاء موت ٻڌائي وئي. جيئي ڀٽي جو نعرو جڏهن لڳي ٿو ته اهو فيصلو ٿو ڏنو وڃي ته تنهنجو پيء به تباهه هو، تنهنجو ڏاڏو به تباهه هو، هاڻي توکي به تباهه ڪنداسين، توکي به برباد ڪنداسين. ان ٻار، ابهم معصوم ٻار کي خبر ئي ڪانهي ته جيئي ڀٽي جي نعري ۾ توسان ڇا پيو ٿئي. هن نياڻيء کي ڪهڙي خبر ننڍڙيء کي، هن ننڍڙي کي ڪهڙي خبر، هيء جيڪا ٻه چوٽيون پونيون ڪري ويٺي آهي اسان جي امان ننڍڙي، ان کي ڪهڙي خبر ته تون جڏهن وڏي ٿيندينء ته تنهنجي سنڌ هن کان به وڌيڪ تباهه ڪري ڇڏيندا. جيڪڏهن هن جيئي ڀٽي جي نعرن وارن مان جان نه ڇٽي، هيء جيڪا هتي ننڍڙي راند پئي کيڏي، اها وڏي ٿيندي، هن کي ڪهڙي خبر ته هن جون زمينون تباهه ٿي چڪيون، هنن جا شهر کسجي ويا آهن.